ما هم یخچال گرفتم، جوسر گرفتم، چون ما ماشین داشتم، جوسر نداشتم. دیگه خلاصه همی چیزا که کم کم همی چیزا لازم بود دیگه، کم کم آدم در یک دفعه نمیشه آدم بیخی شی ره یک دفعه جور کنه. اینا دوستا که می‌بینین پوست می حساسیت کده ها. خبر نیم چرا حساسیت منه. دوستا میتر که آدم کار کنه، کار کنه، قالین رم که ششته من جوار کدیم. دیگه میتر کار کنه، بعد از او باز میتر یک غذایی که خوب دیگه آدم خود دوست داره آرڈر کنه. دوستای عزیز، امروز هم بخیر آمادگی گرفتیم که قالین شویی کنیم. دیگه گرمی هم البته دیگه خیلی سخت شده، به خاطر که اینجی دیگه گرمی کم کم پورا روی اولی ر می‌گیره و قالین شتو سخت میشه. دیگه ما همین پیش از اینکه چای مای بخوریم، ما بر کدم تر کدم، خوب تر هم شده، اینالی خوب قفتیم. دیگه هیچ گرنگ شده. باز یال پشیمان شدم که چرا ما قالین شویی می‌دادم، مشورت بخشم میوردک. دیگه یالی که قالین تر کدم، دیگه مجبورم که بشم دیگه. ولی چون وقت ما گفتم شاید صبح خودم شدم، ولی حال خیلی گرنگ شده. در ما شماره چیز می‌کردم، قالین شوی را نداشتم، باید قالین شوی می‌دادم که را خوب صاف تمیز مششت بخشیم. ولی بازم خیره دیگه، یگان چاره مونیم دیگه، کوشش نم که بشیم. خب عزیزان، خلاصه که زده کنده همی قالین ششتیم، ماشاءالله خیلی خوب تمیز شد، ولی دیگه در مون جان نیشته، به خاطر که چیه، پالکش نداشتیم، بخشی آو کش کردیم قالین، یعنی پالکش بودن، ولی خوب شد که اینی چو بود، مثل مو دوران قدیم قنجقه زی چو آوش کش کردیم، در حال که بهترین پالکش قالین شویی در خانه آتیم زی هستن، ولی ما زی عجله که دیگه صبح تام که بال شده قالین تر کدیم، ولی فرصت ندادیم که بور از اولی بیرم. خب خیر، بازم قدر اذیت شدیم، ولی خوب بود، یعنی بچه بود، اگر نه که بابا ما کجا، قالین شویی کجا. دیگه قالین مالین که تر مونیم بس خیلی گرنگ هم میشه. دیگه الان رسیده در مرحله اوکشی. ما که می‌بینیم دوستا چقدر خوب تمیز شده، یک قطره لی هم منش نمونده. همی 2 ساعت دیگه که ما اوزی ششته نه، 2 ساعت شده، 2 ساعت، 2 ساعت. یه لیتر آو گرفته، آو کش کرده و قالین ششته رو. دیگه خدا خبر آو هم چقدر ده گلی ما را، خدا خبر گلی چقدر رسوا کرده شد، ولی یک کار کردیم دیگه امروز ما اوزی. دیگه باشین عزیزا که ما قالین رو پید کنیم، باز اینجا ببریم زینه رو بشیم، ده بله زینه بیلیم که تا خوب آو زی خوب آوش بره، سبک شنه، بعد از ببریم ده بال آوار کنیم. گرمی رم که از بال مینگرنیم، زیر از گرمی مو قالین شویی درم. خب بیا زینا را یاد کش کنی را جمع کنیم. خب امی پایپ روز کجا اینا اشیا قطع نشده، آوش چیکه کم نیه. نه دیگه سوش نمی‌رسه. خب دوستان، ما زینه رو موکش کنم که خاک سعی کنم، خاک بهتر دست خاک دیگه. یعنی جوان کاکا لغت کله که خوب آوش بره، خب زینو سبک شنه. بلکه دیگه زوم ببینیم ده بله کتاره اینجا ایسو سوا کنه که خوب خشک شنه. چی می گرمی. خب دوستا، قالین اینجا آورده دیگه، خوب آو شیفت شده دیگه. چیز اینا لیر ببرم ده بال آوار کنیم که شما قد از ما باش. پاک شد دوستا. واو، واو، واو! اینه پیتزا. یعنی جوان که استه هیچ وقت به آدم مفت کار نمونه، که کار کرد میگه بخشیم. این یم یم. دوستا، میتر که آدم کار کنه، کار کنه، قالین هم که ششتیم اونجا ور کدیم دیگه، میتر کار کنه، بعد از او باز میتر یک غذایی که خوب دیگه آدم دوست داره آرڈر کنه، یه خیلی میچسبه. یم چکن رول، یم پیتزا، جای شمو دوستا خالی. ولی مو دیگه نوشیدنی نوردیم به جز چای، چون که خیلی من داشت دادیم دیگه، گفتیم چای خوب میچسبه دیگه. جای شما عزیزا خالی. دوستای عزیز و نازنین، سلام، امید که خوب و جور صحتمند باشین. دوستای نازنین، امید که از سر صبح قد از ما بودین که امروز ما کلا آشپزخانه رو خواستم پاک کاری کنم، ولی پاک کاری آشپزخانه ازم منده، هنوز منده دوستا. دیگه قالین شویی کردیم امروز، فرش شویی کردیم دیگه، خیلی بعض چیزای دیگر هم شوشتیم دیگه. کم کم هوا گرم شده و ما هم باید وسایلای گرمانه یا زمستانه رو کم کم بشیم بال کنیم دیگه. ما امروز قالین شویی کردم، خیلی من داشتیم از دیگه. بچم صابون چی رقم شد یا گرمی بود چی رقم، کلا دستایم حساسیت کده زیاد. تا میالم که دیگه کلا چرب کده رهیم. بچم ده صابون حساسیت کده یا ده گرمی، خو من خیلی دوستم رقم عادت دارم بعد که زیاد دانه دانه می‌زنه دستم حساسیت نه. دیگه دوستای، الان راییم که بخیر بریم طرف بیرون و چی قرار است که یخچال بگیریم بلده خود، چون هوا گرم شده دیگه، بعد از این یخچال لازم است. خانه کم تیره دیگه، خیره بیش باز جور کنم. یالم دیگه دیروزم ما و زهرا جان رفتیم یخچال خوش کردیم، باز داتی زنگ زدم، گفتم بیا ما اینتر یک یخچال خوش کردیم، خبر نیم خوب شسته نیه، بیا برو قد از مو سیل کنیم دیگه. آتیم بیچاره آمد، ما و زهرا هم رفتیم سیل کردیم، ولی او آتیم خوش نمادک دیگه. باز رفتیم باز جای دیگه سیل کردیم. باز دیروز که جمعه بود، باز چیه، زیادتر دکانه بسته بود، فقط دو سه دانه که باز بود سیل کردیم. قیمت ها خیلی فرق داشت دیگه، از این دکان به او دکان دیگه خیلی فرق می‌کرد. تا خانه 10,000، 5,000 قیمت هایش فرق می‌کرد دیگه. باز آتیم گفت خیر، عجله نکن، برین دیگه دکان هم سیل کن، یک چیز خوبتر در قیمت مناسبتر پیدا کن، خوش کن دیگه. ما و زهرا جان، زهرا گفت ما یخچال می‌گیرم دیگه. آردیم قرار شده که بریم یک جای، از هر دکانی که گرفتیم آردیم یک جای بگیریم، به خاطر که هم مراعات کنه. الو، الو، یعنی برش تو، برش دیگه. تو میگیم پای گلی بیا، ما بر میشم ولی آن رایشتم دیگه. خداحافظ. آره دوستای عزیز، زهرا جان زنگ زد دیگه، زهرا منتظر نیدم، مور گفتم که تو پای گلی بیا، ما از این طرف مورم، آردیم یک جای موریم. داتی هم زنگ می‌زنم، آتی من بایا یک جای موریم دیگه. یخچالا رو شما نشان میدیم، شما سیل کنیم که مو چیز مدل یخچال می‌گیری و قیمت یخچالا در کویته چندی است، به خاطر که من هر چیزی که گرفتم تا حالی، زیادتر شما دوستا پرسان کردین، درباره قیمتایش پرسان کردین، درباره از که مثلا در کویته قیمتا چه رقم است، شما رو یک معلومات بدیم از دیگه. موریم امروز هم که ما یخچال گرفتم، آردیم قد زهرا جان موریم، تمام یخچالا رو قیمتایش بخششم نشان میدیم که مو یخچالی که مو می‌گیریم تا چی اندازه می‌گیریم، قیمتش چند است و یخچالای فامیلی کلان چند است، از او ریزه‌تر چند است دیگه. قیمت ها کلا فرق مونه دیگه. شما تا آخر برنامه قد از ما باشین عزیزای دل. دیگه بریم سیل کنیم که چی پسند مونیم، چی خوش مونیم، چی آیا بازم امروز می‌تونیم بخریم یا نمی‌تونیم دیگه. قد از ما منتظر زهرایم که هنوز نمده. گفتم بر شما ماییم ولی هنوز نرسیده. اینی سیل کن، یعنی 10 دقیقه شده ما د پای گلی استاد شدم، تازه مهران رو بغل نه. بی‌بخت، دمور گاتر حرکت کو بیا. حضور د پای مهران باز مایی. میگم مور گاتر حرکت کده میمادی د پای مهرانم دادی. میگم مور گاتر حرکت می‌کدی. خوبی جان، جوره، بخیری؟ مای روزه نیت، خیرت است؟ عزیزا سلام، امید که خوب باشین دوستان. خلاصه پروین تا بال دسته شنند خو کټه کټه لاف می‌زنه. ما به خانه موش پیشی بازی کردم، موش پیشی بازی کردم. این طرف زدم بچیم، این طرف زدم خود، اون طرف زدم، یا قایم شد ما پیدا کردم، ما قایم شدم، اینا پیدا کردم. آخر نه، یا زور شد، خود از ما سم شد دیگه. از او خاطر رمضان چی بی سر بی پای. تو از مهران بتر جول جول میشی، مهران از تو بتر، عمران از کل بتر. خدا آقایم را دستش بیره که زوستوس خواست رئیس نو. خو تو گار کت کو، گار کت کو. زهرا تو راست می‌گفتی، گار کت کو، گار کت. انا دوستا میگم دیستم که راست حساسیت کده ها. خبر نیم چرا حساسیت منه. یم. نیت سرچ کردم زبا. نه، کچایه، کچایه. امور که خوش کنم. ما دیگه توبه که دیگه دوزن خوش کنم. خو دوستا، دیگه مو سعی کدی دیگه. دیدیم، پسندیدیم. دیدیم و پسندیدیم. خیلی خوب. دیگه دوستا، ما اینو خوش کده، این رنگ خو، این رنگ و اینی رنگ چی داره؟ این رنگ پیازی میشه دیگه تقریبا، نه؟ بانجانی. بانجانی؟ خب، این رنگ بانجانی، اینی رنگ جگری. جگری. دیگه مو تقریبا کستا اینی رنگ خوش کدی. دیگه اینی آرد خو دوستا، اینی دو دانه را. ای باید آردش جوره مو بوده بوجه. اینی ناق مزاحمت کده اینجی. یکی آخر. نشتیم دادم چی. خب دوستا، مو اینی دو دانه خوش کدی، یک اینی یا خو. خو نشان بدید آخر چرا؟ اینی کستا. بال نخوانیشه. خلاصه خیلی خوب اور از ما خوب چسب. آره. اینی بال نخوانیشه خو. و اینی شی دوستا. واو، فکس برابره، نه کیچه نه ریزه. خب، برای از ما چسب نه دیگه دوستا. دیگه خدا حافظ قدم زیر نیک کنه دیگه، چیزای خوب خوب بگیریم. همین در هتل فهم نکنه صدام نخواه بریم تو ماشین. خب. آره. دیگه دوستا، مو گرفته دیگه. خدا مبارک کنه، از پشت قطارک کنه. مبارک کنه، از پشت قطارک کنه. خدا قدمش نیک کنه دیگه. بخیر اینا رو کستا موری قلاله دیگه. تو یک چیز دیگه هم در کارت بود، قرار نیبی؟ یک چیز دیگه هم در کارت بود. موش چینل از خودم. خب، سعی تو. خب، مقصد ما یاد دادم که اینالی چی کنم. دیگه موری قلاله چی می‌گیم؟ می‌گیریم، گپ می‌زنیم. گپ می‌زنیم، پیسه میسه خلاص می‌کنیم. بخیر. دیگه خدا نیک مبارک کنه. پروین جان. دیگه خوب مادر چیزا قطارک کنه، قطارک کنه، بس بیشتم. آره. آره. دیگه شما نظر بدین دوستا، چطور رنگه؟ ما این رنگ خوش کردم. خیلی خوشه. پرین بود می رنگ سه دیگه، بگیریم می رنگ. آره. تو که گپ ده دیگه، ما کی روی گپ دیگه بستم. خانه با خانه. دیگه رنگا هم هست، اگه بگیم دیگه رنگا، اینی رنگایش هم هستن. ماشینای کالاشویی دارن. اینی چی دیگه، اینی یخچال هم هست، اینی رنگا هم هست. البته بخیش یک کمپانیه، دیزاینایش فرق منه. اینی یک خانه‌ایه، مثلا ریزه تره بخشی کسایی که یک نفره باشه یا دو نفره یا ریزه تر دیزاین دیزاین است خو. قیمتایش فرق منه، دیزاینش. اینجی هم ریزش است، بازار کس می‌تونه اما تعداد نفر قدر کسته دم اندازه خودم بگیره دیگه خو. دیگه خوب خوب یخچالای. یعنی چه خوب ناز ریزه. اینی شم خوب شه، خوب ریزه خوب. آره. اینی مزی یخچال از می زهرا. اینی سیم نداره. نه، راستی ریزیشه. نه؟ این ریزه. نه، اونا کلانه زهرا. چیزه. کلانه؟ اونا بر توی یک کس کمبر ریزه. مقصد رنگ نشه مو چیزه. اینی یک لبسه والا. اینی شم سرخشم خیلی خوب شه. ساده. اینا دوستا کمپانی شی کسته، اینی کمپانی پیل استه، اینی کمپانی پیل استه. باش ما ویدیو اینا رو دوستان نشان بدیم. دیگه اینیم خیلی خوب شه ولی کلانتر بوده، ساده تر شیکه، بس کمپانیش هم فرق مونه دیگه. این دیزاین هم هست ولی جای تنگ دیگه دوستا، خیلی نمیشه که زیادتر از روی برایش. اینیم خیلی خوب شه ولی کلان بوده دارم. انشالله، انشالله. ای، اینی چقدر کلان کلانه. اینشم خوب چیزه، نه؟ اینشم خوب شه. امو سرخ شم رنگ جگری شی. یخچال آبی هم قدر است نه؟ کلان نه؟ دیگه ما اینجا که آمدم جوسر هم لازم داشتم، اینی جوسر رو گرفتم دیگه. سی کنیم که هیچ رقم. البته دیگه چیزا هم هست، دیگه چیزا فعلا لازم نبود. یک دونه یخ جوسر بود، خاطر کدم یگان چیز، ټماټر چیزا جوسر کنه، یگان جوس موس جور کنه، هوا گرمه زیبا. دوستان، دیگه ما که گفتم یک جوسر گرفتم، یک یخچال گرفتم. این قدر پیسش 95,500. زهرا، حسابیت خلاص شد؟ بیزم خود تو دست جیب از ما رو حساب کن. چشم، تو می جستا شو ویدیو بگیر، ما حساب منم. بیزم دست جیب شد. قدر هوشیاری به درد من قاطع. بسم الله الرحمن الرحیم. خاصه به معامله پیسه. اصل. بیال کریک نگفتی تو کی هستی، ما هیچ نمی‌شناسم. اخو هم خانه ما آمد که می‌کردم نگفتم. خب باش، ما برم پیسه خود حساب کنم. زهرا خو به درد نخورد دوستا. پیسه خود دادم بخیر. تا یک لگه 5000 ما رو چنج بده. نه، نه. چندی خرید میاره؟ 90. خب دوستا، یخچال ما آوردی. البته اینجا جایش نیه دیگه. خودم چون خبریم که ما قالین مالین ششتم، صبح بخیر قالین خشک شونه دیگه. آتم هم باید ایره جا به جای کنه، جایش بیله دیگه. از او بعد می‌تونیم ایره، دیگه از او بعد می‌تونیم که ایره روشن کنیم، اش استفاده کنیم. انشالله که یک د جانجوری وقت خوشی استفاده کنیم و وسایل برقی انشالله که خوب شو شونه دیگه. وسایل برقی آدم گفتیش که چیز گفته نمی‌تونه دیگه. دوستای عزیز، پشت که واسکت لاله من اینجا منده. امروز قس من داشتم دوستای، قس کار بود که دیگه از یک دونه جوسر گرفتم. البته جوسر خیلی ریزه، به حدی که زیاد بعضی جوسر هستن که میوه چیزا جوسر مونن دیگه. قس کلان چی نگرفتم، یک ریزه جوسر گرفتم، بخشی از اینکه یگان ایل آدم جوسر مونه، یگان ټماټر یا یگان جوس موس بلدی خو جور کنه دیگه. همونطور فعلا یک دونه خوب چیز گرفتم، جوسر گرفتم دیگه. اینیش خیلی خوب شی ریزه بود، نیشنل است، پاکستانی. دیگه انشالله که این خوب شو بشنه. هنوز اینا رو استفاده نکردم دیگه، بریم سی کنیم استفاده کنیم. زهرا جان هم از خود زهرا بلده یخچال گرفت، بلده خو چی گرفت، ماشین خانه جارو گرفت، یخچال گرفت و ما هم یخچال گرفتم، جوسر گرفتم، چون ما ماشین داشتم، جوسر نداشتم دیگه. خلاصه همی چیزا که کم کم همی چیزا لازم بود دیگه. کم کم آدم در یک دفعه نمیشه آدم بیخیش رو یک دفعه جور کنه دیگه. همونطور ما و زهرا جان تنستیم وسایل خو پوره کنیم، چون اون چیزای لازمی که در هر خانه لازم است، در هر خانه ضروری است. آدم نمیشه بدون یخچال، واقعا در این کویته، در این هوای گرم بدون یخچال نمیشه، چون که ما پشت لباسای سوسوک مرو می واقعا خیلی گرمه دیگه. آدم قس گفتش دمزو امید با یک طرف خانه که بگه برو از یخچال یک گاو یخ آدم بخوره. حتما قنجقه شم شریک کنم دیگه. تشکر دوستا که قد از ما هستین دیگه. یا الان شام است، فکر کنم 8 بجه هم قدر یا ناوقت شده. ما برم کم کم کارا انجام بدیم، دیگ کنم بخش دیگا دیگه. واقعا خیلی خیلی من داشتم عزیزا دیگه. تشکر که تا این لحظه قد از ما بودین. وقت شما خوش عزیزا دیگه. لطفا ویدیو مر لایک کین، کامنت های قشنگ قشنگ خور بدین دیگه. منتظر برنامه خوبتر و بهتری بعدی از ما باشین.